اے ذی النورین غنی کوں من، صدیق دی لاݙلی دھی کوں من، جے پتر ایں اماں جی کوں من۔ تیکوں تاں حبدار منیساں میں، میݙے مرشد پیر علی کوں من۔ نعرۂ حیدری۔ اے من چا ڳالھ صحابہ ہن، اے ٻہوں لڄپال صحابہ ہن، اے جیجھاں حال صحابہ ہن، سرکار دے نال صحابہ ہن۔ اے دین دی ڈھال صحابہ ہن، میݙی سر سرتال صحابہ ہن۔ اے یار کمال صحابہ ہن، بس مکدی ڳالھ مکیندا ہاں، میݙے دل دی دال صحابہ ہن۔ اے مکدی ڳالھ مکیندا ہاں، میݙے دل دی دال صحابہ ہن۔ اور اے پھول نہ پھول صحابہ ہن، اے ٻہوں انمول صحابہ ہن، ایویں لب نہ چول صحابہ ہن، ودھ گھٹ نہ ٻول صحابہ ہن۔ توں اکھیں کھول صحابہ ہن، کیوں بھندیں بھول صحابہ ہن، توں تول نہ تول صحابہ ہن۔ تیݙی کملا خام خیالی ہے، نہ خود کوں رول صحابہ ہن۔ اور اے آپس وچ کھنڈ کھیر ہنی، میݙے مرشد میݙے پیر ہنی، مومن دی کل جاگیر ہنی۔ حق دی برحق تصویر ہنی، دل والیاں دے دلگیر ہنی، اے سوچ توں ڈھیر امیر ہنی۔ حق دی برحق شمشیر ہنی، میں ݙساں منصب کیا ݙساں، سرکار دے خاص مشیر ہنی۔ اور اے ہک ݙو نی اے سارے ہن، میݙے رب کوں ڈھیر پیارے ہن۔ اے ہک ݙو نی اے سارے ہن، میݙے رب کوں ڈھیر پیارے ہن۔ کیویں آدھیں اے منتارے ہن، انہاں کرتے ٻیڑے تارے ہن۔ کیویں آدھیں اے منتارے ہن، انہاں کرتے ٻیڑے تارے ہن، انہاں ساݙے سینے ٹھارے ہن، اے ݙسدن سئیں دے نال ایویں جیویں چن دے نال ستارے ہن۔ اور اے ہن سردار زمانے دے، نوکر حسنین دے نانے دے، واقف نہ ہن بہانے دے، ٻہوں پکن یار نشانے دے۔ انہاں درس ݙتے نذرانے دے، بݨو نوکر ہر دیوانے دے۔ اے مثل ہنی پروانے دے، اے پاک قرآن اچ واضح ہن، کیوں قائل ہیوے افسانے دے۔ اور اے پاک مدینے مکے ہن، اے ہک ݙو نی اے یکے ہن، انہاں عشق دے مارے پھکے ہن۔ اے پاک مدینے مکے ہن، اے ہک ݙو نی اے یکے ہن، انہاں عشق دے مارے پھکے ہن۔ اے قول اقرار دے پکے ہن، کہیں موڑ اتے نہ تھکے ہن، اے پاک نبی دے سکے ہن۔ منکر کیتے ادھرکے ہن، اصحاب دی الفت ݙیکھ کریں کجھ لوگ تاں ہکے ٻکے ہن۔ اور اے سچے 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 ہن، اے سوچ توں ودھ کے اچے ہن، اے قسمیں ہچھے ہچھے ہن، اے عشق نبی نال کچے ہن۔ ہر سینے دے وچ رچے ہن، اے آپس دے وچ ڳچھے ہن، جیڑھے نی مندے او لچے ہن۔ تاریخ کوں تیلی لینا میں، قرآن توں رتبے پچھے ہن۔ اور توں کیا پچھدیں اے کیا دے ہن، ہر ویلے مصطفیٰ دے ہن، ہر ویلے پاک خدا دے ہن، اے خاص الخاص دعا دے ہن۔ انہاں ݙتے درس حیا دے ہن، اے پیکر یار وفا دے ہن، اے وارث یار بقا دے ہن۔ میں کیویں چھوڑاں ݙس میکوں، اے چھوڑݨ دے کوئی ݙا دے ہن۔ میں کیویں چھوڑاں ݙس میکوں، اے چھوڑݨ دے کوئی ݙا دے ہن۔ اور ہک ݙو نی اے کل ویسن، پھل گلاب دے پھل ویسن، گلشن دے نال اے گل ویسن۔ اے سمجھیں نہ اے رل ویسن، جݙاں عشق ترازو تل ویسن، لڳ اوں ݙینہہ ݙیکھیں مل ویسن۔ جݙاں محشر دے وچ ہل ویسن، میکوں قسم ہے رب العزت دی، ایویں سب دروازے کھل ویسن۔ اور ساݙی کل پہچان صحابہ ہن، محور ایمان صحابہ ہن، کامل انسان صحابہ ہن، ناشر قرآن صحابہ ہن، ہر دم قربان صحابہ ہن، نہ لا بہتان صحابہ ہن، اے ٻہوں ذی شان صحابہ ہن۔ اساں ایویں شامی نہ مردے، ساݙی جند تے جان صحابہ ہن۔ والسلام، زندگی باقی۔